فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد واصحابه وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله. فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والانس الا ليعبدون. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الامين الڪريم ونحن على ذلك من الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. آني دو يا ڊبو دو اب تو تمهاري جانب. يا رسول الله آني دو يا ڊبو دو اب تو تمهاري جانب، ڪشتي تمهي پي ڇوڙي لنگر اٺا the. بخدا خدا کا يهي هي در، بخدا خدا کا يهي هي در، نهين اور ڪوئي مفر مڪر. جو وهان سي هو يهين آ ڪي هو، جو يهان نهين تو وهان نهين. حاجيو آئو شهنشاهه ڪا روضه ديکو. معتمر آئو شهنشاهه ڪا روضه ديکو. ڪعبه تو ديک چڪي، ڪعبي ڪا ڪعبه ديکو. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين، ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين، يه جهان ڪيا چيز هي لوح قلم تيري هين. واجب الاحترام سادات ڪرام اهل بيت رسول الله ذي وقار علماء عظام. پڌاريل مهانوڀو مهمان خاص عزيزان ملت اسلاميه، پيارا بچائو، پرده نشين خواتين اسلام، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. حاضرين محترم! اڄ جو هي جيڪو اجلاس، اڄ جي هي محفل بحمده تعاليٰ اڄ جي محفل کي ٻه چيزين سي نسبت ڏني ۾ آوي. هڪڙي نسبت مذهب اسلام، ڌرم اسلام يعني دين اسلام جي مجارا فرائض ڪنانو بعد واجبات اني واجبات ڪنانو سنن اني سنن ڪنانو بعد نوافل جو درجو. سمجھ جا فرائض مذهب اسلام ۾ ان کي چواجي ٿو جي عين فرض ان ۾ ڪڏهن معافي نه ملي سگهندي. قرآن مجيد جي حوالي سين جيڪو اسلام جا انويائي آهن، جيڪو مسلمان آهن، مرد عورت، انهي لاء ڪري الله تعالي جي طرف سان جيڪو سنديشو آيو، اي سنديشو آهي قرآن پاڪ جي مجارا، قرآن مجيد ۾. ۽ ان قرآن ۾ جيڪي پڻ رب جو فرمان آيو، اي اسان لاء ڪري عين فرض. الي هاڻي ان ۾ واند ڇوڙ ناهي. ڀئي هاڻ واندو ناهي تڏهن آکي معاف. جهڙي ريت نماز، روزا، زڪوات، حج ان جي علاوه پڻ آهن هي چار چيزون ته عين فرض. الي مڻي ڪنانو مرتبو وڏي ۾ وڏو فرض جو ڪريلا جو ان واحد خدا جي طرف سين نڪي ڪريلو بندارڻ، قانون ۽ اصول. نمبر ٻيو واجبات، هي مڙئي اسلام جي ٻولي آهي. واجبات ان کي چواجي جو فرض نه آهي پر قرآن مجيد ۾ ان جا اشارا آهن. قرآن مجيد جي مجارا الله جا اشارا آهن. انهي مٿان اسان جا علماء، اسان جا مفڪر، مفسر، مفتيان عظام اسان لاء ان جو نچوڙ ڪڍيو، هي واجبات فرض جي ٻئي نمبر ۾. جهڙي ريت مثال ڏيان ته نماز عشاء جي مجارا ٽي رڪعتون وتر واجب آهن. ڪوئي ڪارڻ سر اگر اسان وٽان نماز نڪري وئي، قضا ڪهڙي پوندي؟ هاڻي قضا چار فرضين جي نه ٽي وترين جي سواء هاڻي معاف. الي وتر پر قضا ڪهڙو پوندو معاف نه ناهي. پر درجو ٻيو آهي. ٽيو درجو سنن جو آهي. سنت جنهن کي اسلام جي ٻولي ۾ چواجي هي ٽيو درجو آهي. هي سنت پيغمبر اسلام محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو ارشاد ۽ پيغام. آپ جو ارشاد، آپ جو حڪم جيڪو آهي ۽ جن چيز کي آپ پسند فرمايو ان کي مذهب جي ٻولي ۾ سنت چون ۽ چوٿو درجو آهي نوافل جو. نوافل جي معنيٰ جي ڪريو هي ڪم ته بهتر آهي، خاصو آهي، الله ۽ ان جو رسول خوش ٿيندا، اگر نٿا ڪريو ته ڪوئي اوٻالو ناهي. ڪوئي عام ٿئي ڀار نه، ان کي مذهب جي ٻولي ۾ نوافل چوائجي. هاڻي سمجھ جا، هينئر في الحال بحمده تعاليٰ اسان جي ان گام ۾ جانو عمري جي ادائگي لاء جيڪو وڃي ته غالباً ڪي ته ڇهه ڄاڻا اٺ ڄاڻا. ماشاء الله مون کي ته ايتري سڌي علم هو ڇهه جو الله ڪنهن جو ٻه وڌارو ٿيو اٺ ڄاڻا صرف پنهنجي گام ۾ جا وڃي ٿا اٺ ڄاڻا هيور جيڪو وڃي ٿا ان کي مذهب جي ٻولي ۾ عمرا چوائي. هي حج ناهي. هي حج ناهي. حج فرض آهي ۽ اهو فرض اموڪ مهيني ۾ جهڙي ريت اسان جي ٻولي ۾ حج وارو مهينو چئو يا ذي الحجه جو مهينو چئو ان مهيني ۾ انهي تاريخن جي مجارا جي جيڪو آٺمين، نومين، ڏسمين، اگيارمين ۽ ٻارمين ايام حج جيڪو آهي پنج ڏينهن ان ذي الحجه جي پنج ڏينهن جي مجارا هيانو سعودي عربيه وڃي ڪري مڪه معظمه وڃي اوڏا جيڪو نڪي ڪريل اسٿڙ ۽ انهي اسٿڙ جا ڦيرا ڦري نڪي ڪريل اسٿڙ ۽ انهي اسٿڙ وٿي ان رب جي ياد ۽ بندگي ڪري جيڪو ان جا ارڪان ۽ ان ايام حج مجارا اگر ويو انهي ارڪان کي ته هي ڪا حج ادا ڪري ٿو. ۽ حج ڪهڙو مسلمان مٿي فرض آهي، فرض وري پڻ ڪنهن مٿي آهي، ان جو سڄو الڳ هڪڙو وشيه نه سبجيڪٽ. عام مسلمان مٿي پڻ حج فرض ناهي، ڪو جي غريب هوندو، لادار هوندو، ان مٿي حج فرض ناهي، جيڪو سريمنت آهي، سريمنت پڻ دين، مذهب ۽ ان مذهب اسلام جي نظريي جي مجار آهي، جنهن کي صاحب استطاعت چواجي، اها مذهب جي ٻولي آهي، صاحب استطاعت جي معنيٰ ان مٿي قرض نه هئي. نوند ڪري جا هڪڙي هڪڙي چيز کي الله جو فرض تڏهن ٿيندو جو پهلو انسان جي فرض کي چڪائبو. سمجهاڻو هوندو. پهلو انسانيت جو فرض ادا ڪر پوء پالنهار چئي ٿو پوء منهنجو فرض ادا ڪري لاء. اگر الله تعالي چئي ٿو جو تون ڪنهن انسان جو تو مٿي جيڪو پڻ اگر فرض آهي ان کي ادا نه ڪي منهنجو اگر ڏهه ڦيرا حج ڪري لاء اچي نه منظور ناهي. هي مذهب اسلام جي تعليم آهي. ته صاحب استطاعت ان کي چواجي ته ڪنهن جو قرض هوئي پهلو چڪائي. نمبر ٻيو، يانو ڪيڏانهن ويڻو حج ڪري لا ڪري؟ مڪه معظمه، مڪه معظمه ڪيڏانهن؟ سعودي عربيه، سعودي عربيه ويڻو آهي، ايتري ان ۾ ان کي لکون روپيا کپندا، اوڏانهن وڃي پاڇو وري اچيندو ٽيم تي لکون روپيا پاڻ ائين، ائين ته ڪيئن ائين؟ ڪهڙي ريت ائين؟ ائين ته حق حلال جي روزي مجانو ڪمائي لا اگر هون. اور ڪنهن هڪ مسلمان کي ارادو ٿيو جو حج ڪيڻو آهي، مڙئي وڃن ٿا، پان وٽ پهچ ناهي ته ڪورو ڪريون، هلو ڪيڏانهن ڀت توڙي نه هٿ ماري اچون. جيڪي ٻه تري لک روپيا مليا سي ته هيو پاکي ڪيڏانهن هرو ڀرو هاڻي پاکي وڃي نه بينڪ ۾ رکڻو آهي ڪي ڪيڏانهن پاکي پنهنجا بنگلا پا ته الله جي گهر مٿي وقف ڪري نه ائين نه هلندو. توکي حج ڪرڻو آهي ته تو جي پرسيو هاري ڪري حلال جو رزق ڪمائي ئي تولا تو وٽ پئسا آهن ان ۾ جانو حج فرض ٿيندو. ڀئي بنوا جو گج ڪنهن وٽ ٻه تري لک آهن پوء ان جا ٻه چار پنج ڇوڪرا آهن ننڍا ننڍا ٻچا هاڻي ئي ڪنهن کي آسرم ۾ ڇڏي اچينداسين. اها نه هل. اي ڪنهن جي حوالي نه ڇڏ. الله چئي ٿو جو منهنجي گهر مٿي اچي جهڙي ڪو ضرورت نه. پهلو انهي جي ديک ڀال ڪر. نير مهينو ٻه مهينا آڳڙ ويندؤ نه حج تي آڳڙ. هينئر ته هاڻي فلائيٽن سين وڃاجي ٿو، پلينن سين وڃاجي ٿو. اگر هڪڙو ماڻهو ڌاري ته پني ڏينهن ۾ پاڇو وري اچي. ان کان وڌ ۾ وڌ ڏيڍ مهينو لڳي. آڳڙ جنهن هي دريائي سفر هئا نه تنهن ڇهه ڇهه مهينا لڳي ويندا هئا. ڇھ مهيني پاڇو اچي ڀلا ان جي ٻچي جو حال ڪرو. تي ٻئي جي حوالي نه ڇڏي، يتيم خاني ۾ نه ڇڏي، آسرم ۾ نه ڇڏي، ٻئي ڪنهن جي آس نه تڏهن. انهي لاء ڪري ايترا برابر ايترو سر سامان يعني روزي رزق جو اگر ان وٽ ايترا پئسا ٽڪا هونئن انهي ڏئي وڃي ڇھ مهينا وري اچي تيان سوڌي ان ۾ اي اڌار نه ڪريين ڪنهن وٽان قرض نه گني ڪنهن ڏانهن هٿ نه مارين. اگر ايترا پئسا آئين هاڻي ان کي مذهب جي ٻولي ۾ صاحب استطاعت چواجي هاڻي اي آئين ايترو سري منٿ آهي ته هاڻي ان مٿي زندگي ۾ هڪڙي وقت حج فرض ڪيڻو آهي ان اي فرض ذوالحجه جي مهيني ۾. سمجھ جا هيور جيڪو وڃي ٿا في الحال الحمدلله جي گام ۾ جانو. اٺ ياڻي جو وفود وڃي ٿو ۽ صرف رائن گام ۾ جانو نه بحمده تعاليٰ اسان جي پوري ڪڇ ۾ جانو ڪو اهڙو مهينو خالي ناهي جو جيڪو عمرو ادا ڪرڻ لاء نه ويندو ڪو اهڙو مهينو خالي ناهي جو جن مهيني جي مجارا عمره ادا ڪري لاء ڪري نه ويندا تي عمره جيڪو آهي نه اي فرض ناهي واجب ناهي سنت ناهي نوافل ۾ جانو آهي. نفلي عبادت، نفلي عبادت معنيٰ اگر الله کي توفيق ڏني آن جو من چاهي ٿو ته وڃو، هيور ۽ آن جو ارادو نه ٿو ٿئي جو ناهي ويڻو ته الله ۽ ان جي رسول جي طرف سي ڪوئي اوبالو ناهي جو ڪو عمرو ادا ڪرڻ لاء نه ٿو اچي. لي هڪڙي خلاصي کي سمجهه ته الحمدلله مرجيات ڇتان وفاداريء جا اسان ان کي فرضيات سمجهيا آهن. سمجهيا نه؟ هڪڙي چيز آهي مرضيات، مرضيات رکي ۾ آوي ڇتا ان کي هڪڙو مڃڻ وارو جو انويائي ان کي فرضيات سمجهيو جو ڀلين هيور مون کي چاليهه پنجاهه 60 هزار روپيا ڀلين لڳين ٿا منهنجي ڪم ڪاج ۾ جانو 15 ڏينهن ڀلين کوٽي ٿين ٿا پر آئون ان الله تعالي جي بارگاهه جي مجار حاضر ٿي ڪري ان اسلام جنهن کي اجر و ثواب چئي ٿو اجر و ثواب الله تعالي جي بارگاهه ۾ جانو فيوض و برڪات حاصل ڪري لا ڪري آئون ضرور ويندوسين. آء مرجيات، پر جڏهن اي پنج 50 هزار مٿانو هٿ کڻي، ان پنج 15 ڏينهن جي ڪم، ڪاج، ڪاروبار، بزنس، نوڪري، انهي مڙني کي تيلا جهلي ڏئي ڪري ان صرف ان واحد خدا کي ان جي رضامندي حاصل ڪري لا ڪري مڪه معظمه جي حاضري ڏني لا وڃي ٿو. عقيدي ۽ مانيتا سين نيري لا وڃو ته فرائض ڪنانو پڻ الله تعالي جي نظر جي مجارا ئي عمرو ادا ڪري وارو وڌاري افضل ۽ بهتر. فرضيات جو ٽيڪس ۽ ايتري ڪم ڪاج ڪاروبار ڪري وڃ جو فرض فرضيات ٿيو جو ايترو ٽيڪس ڏيڻو پوندو. داخلا طريقي آئون کي چان جيور آ مون وٽ آنو. بيل جو جيڪو لائيٽ جو بيل اگر هڪڙو 15 ڏينهن کان ان ۾ ليٽ ٿيو ته خبر ان ۾ ويک روپيا ڪي وڌاري اچي ٿو نه مارين ٿا نه جو سرجين جيڪي مارين ۽ ڪو ڪي چئي به اي ڪوري لاء ڏيان ته ڏيڻو پوندو ڪوري ويلم ڪي ويلم ڪي ڏيڻو پوندو هاڻي هي ٽيڪس تو مٿي ضروري آهي فرضيات. هڪڙو اي آهي جو جيڪو آء فرضيات هاڻي وڃو ڪيڏانهن؟ مٿي عائد لڳيل هجي ٽيڪس يا انڪم ٽيڪس لڳيل هو ۽ سيلز ٽيڪس لڳيل هو وڃو ڪيڏانهن ته ڏيڻو ئي پوندو نه ڏينداسين ته اسان مٿي قانوني پڳلا ڳني ۾ اچي ويندا. مذهب اسلام جي منجهان فرض آهي اهو رب مٿي احسان نٿو ڪري ان حاڪم الحاڪمين مٿي احسان نٿو ڪري اي ان بندي مٿي جيڪو ٽيڪس رب جي طرف سان نڪي ڪريل آهي اي ادا ڪري ٿو اري حقيقت جي مجار احسان ته ان جو نام آهي جي ٽيڪس نه آهي تنهن جي باوجود اگر ان ۾ توفيق آهي تي وڃي ڪري ان جي دربار جي مجار حاضر ڪري جي مولا مون وٽ جيڪي حاضر آهي ان مجانو آئون تو جي هيلپ ڪريان ٿو ان کي هيلپ جي ضرورت نه آهي پڙي بندي جي قلب بندي جي حالات ۽ بندي جي ذهن مٿي ئي نهري ٿو جي پن پن جي حيثيت جي مطابق ئي مون وٽ ڦاڙو چندو کڻي نه آيو آهي. الله تعاليٰ کي چندي ڦاڙي جي ضرورت نه آهي پڙي وفاداري ۾ جڏهن پيش ڪري ٿو ته الله تعاليٰ ڪئي گهڻا ان ۾ وڌارو ڪري نه بندي کي برڪت عطا ڪري ٿو. مرجيات عبادت آهي الله تعاليٰ جي بارگاھ جي مجر وڃي ڪري اني جڏهن عبادت ان جي بندگي جڏهن اختيار ڪرين ٿا ته الله تعاليٰ ڪئي درجا ان بندي کي انعام، رحمتون، برڪتون ۽ فيوض عطا ڪري ٿو. اسان جو ته حال هي آهي جي جيئن شاهه احمد رضا خان عليه الرحمة آئون پهلو شعر آن جي خدمت جي مجاران پڙهيو سائين چيو هيم جا آني دو يا ڊبو دو اب تو تمهاري جانب آني دو يا ڊبو دو اب تو تمهاري جانب ڪشتي تمهي پي ڇوڙي لنگر اٺا دو. اهو الله جو در آهي، اهو الله جو گهر آهي، اهو رب جي گهر جي چوکٽ آهي، ڪعبو آهي، اهي الله تعاليٰ جو گهر. اسلام جي مانيت آهي، اسلام جو عقيدو آهي. وڃڻ وارا اوڏانهن وڃن. الله الله. الله تعاليٰ جا مقبول بندا پڻ وڃن ٿا. الله جا مقبول بندا پڻ ويا نه وڃن ٿا ۽ نه آئون وڃان ٿو. وڃڻ وارا مقبول بندا جن ٺاڻ الله جي گهر مٿي وڃن ٿا، جنهن جو اشارو اعليٰ حضرت ڪيو آهي منقبت غوثيه جي مجاز جي ساري اقطاب جهان ڪرتي هين ڪعبي ڪا طواف. ساري اقطاب جهان ڪرتي هين ڪعبي ڪا طواف. اور ڪعبه ڪرتا هي طواف در والا تيرا. ۽ نه آئون ڪعبي جو طواف ڪري لا وڃان ٿو. الحمدلله هي جيڪو عمرو ادا ڪري لا وڃي ته نه ان جو عمرو ڪيڏانهن ٿيندو؟ ڪيو ارڪان هوندو جو جنهن سين عمرو. اي رب ڪيو لباس پهريان ته جنهن کي احرام چواجي، احرام معنيٰ وگر سبيلي ٻه چادرون، جنهن کي تهبند چواجي، هڪڙي نيچي ٻڌ ۽ ٻيو. مٿي اوڍي ڇڏ. بعد، تون شهنشاهه وقت ڪريلا نه هئين، تون بادشاهه ڪريلا نه هئين، پي ايم ڪريلا نه هئين، تون ڪيڏانهن جو وڏيرو ڪريلا نه هئين، تون پير مرشد ڪريلا نه هئين، مفتيان عظام ڪريلا نه هئين، هميشه تاج تنهنجي سر مٿي ڪريلا نه رهندو هئي. الله تعاليٰ چئي ٿو جي مڙهه دنيا جي مجارا، هاڻي تون منهنجي بارگاهه جي مجارا ٿين ٿو ته مون کي جيڪو جهڳائيندل ۽ مون کي جيڪو خوش ۽ جن چيز ڪنا آئون راضي هئان، اهڙو لباس اختيار ڪر، اگر اي لباس اختيار ڪرين نه ته آئون تنهنجو بهت جهان آباد ڪري ڇڏيندس. چاهي ٿو اهڙو لباس نه الله چئي ٿو آئون چاهيان اهڙو لباس. اهو لباس رب ڪهڙو چاهي؟ رب اهو چاهي ٿو جو جنهن کي فقيرانه لباس چئجي. وڏيرو هئين ته تنهنجو گهمنڊ ختم ٿي وڃي. تون پي ايم هئين ته تنهنجو گهمنڊ دور ٿي وڃي. تون سمجهين جي نه هي دنيا جي مڙهه يڪسان مڙهه سرخايون الله تعاليٰ جي بارگاهه ۾. هاڻي هي جن تاڻ وڃي ڪري ان مکي معظمه يعني هڪڙي جي توار ڪري ايندو وڃي ڪيئي توار جي لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمت لڪ والملڪ لا شريڪ لڪ ٻئي ٻولي نه ايج ڪرو معنيٰ آهي لبيڪ اللهم لبيڪ حاضر اهيان اي منهنجا رب حاضر اهيان. هيڏا ته توکي پنج وقتا ٻولائي تي سڏ ڪين ٿي، لبيڪ چئي ڪري نه تون تو جي ان جي اوٽي نه استن مٿي ويٺو آهين، ڪڏهن ان جي بارگاهه ۾ حاضر نه ٿين، هاڻي بار بار توکي چوڻو پئي ٿو جو لبيڪ اللهم لبيڪ، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمت لڪ والملڪ لا شريڪ لڪ، تو جي ذات جي ساٿ ڪوئي شريڪ ناهي، اي مولا آئون تو جو حقير بندو آهيان، حاضر آهيان تو جي دربار ۾، حاضر آهيان تو جي. او مڪي معظمه ۾ ته اوهان کي ٿوري هڪڙي چتار وتاريان ٿو. عمرو ادا ڪيڏانهن ٿيندو؟ مڪي جي متعلق. الله تعاليٰ جو گهر ڪعبو آهي نه، اوڏا چڪر هلي آئون شعر جو حوالو ڏنو ۽ آئون اوڏا وڃي ڪري هي مڙئي پهرڻ ڌارڻ ڪري ۽ اوڏا چڪر لڳائينداسين، ست چڪر جڏهن لڳي رهندا آهن ست چڪر او تنهن ڪنانو بعد صفا ۽ مروه ان جا پڻ چڪر لڳي رهندا، هاڻي جڏهن چڪر لڳي رهي چڪر پورا ٿيا تڏهن مرد لاء حڪم آهي جي مٿي جا وار تمام جيڪي اهي ان کي حلق چئو آ جي حلق ڪرايو جي لارايو نه رهو ته هي قانون هي جيڪو هيپي ڪٽ وارا آهن ته ان کي اوڏا ٿورو اوکو لڳي ٿو اڙا نوجوانين وڃ هيپي ڪٽ هاڻي ته نڪري وئي لڳي پهلا هئي هيتري هيتري سودي هاڻي سمجهين جي ڪئي ڪ ورهه ڪئي ته شيمپو وڃايا. ڪئي ڪن پٽيا تيل وڃايا، ڪئي ڪي ڏنڌيا توڙيا، ڪئي ڪي صابون وڃايا. هاڻي اڄ حڪم الله چئي ٿو، منهنجي بارگاهه ۾ آيو هئين ته جنهن سين تو جو من ائين چاهي تي جائون مڻي ڪنانو اونچو ڏسان جا تو خاصو ڏسان جا تو انهي مڻي چيزين کي ترڪ ڪر منهنجي بارگاهه ۾. جنهن سين اهان من غمن پيدا ٿيو ٿي، الله چئي ٿو، هي مون وٽ مڻ ترڪ ڪر چئي. ۽ تون منهنجي بارگاهه ۾ اهڙو بڻ جهڙو آئون چاهيان ٿو. بس هاڻي جڏهن حلق ڪرائي ويندو بس ايڏانهن جو عمره جيڪي چئو آ جتي ادا ٿي آئين آئون اوڏا وڃي ڪري ان ڪعبي جا چڪر لڳائي بار بار ان ڪعبي جي غلاف کي اسان بوسا ڏنا بار بار ان ڪعبي جي ديوار کي چمٽي چمٽي روئي روئي ڪري حجت ڪري ڪري ان الله تعالي جي بارگاهه ۾ دعائون مڱو پنڊلا مڱو ميلا ڪري حجر اسود جي چمن ڪا نه ان بوسا ڏي. اسان اوڏا مقام ابراهيم جي قريب قريب الله تعالي جي بارگاھ ۾ دعا مڱو. حطيم ۾ اٽي اڀي ڪري نه دعائون مڱو. ملتزم اٽي گڙگڙائي نه دعا مڱو. اري ايء آنجو منهنجو حال. الله جا اهڙا مقبول بندا آهن جي جن ٽاڻي اهو عمرو ادا ڪري لا ڪري نه وڃي کي ڪري نه سفر کيڙو ميدان عرفات ۾ پڳا ان ٽاڻي ڪعبو پڻ چيخ ماري نه چئي ٿو جو مولا هزارو منهنجو طواف ڪرين ٿا اري منهنجي ته اهڙي ڪڏهن تقدير بنائي جو آئون ڪنهن جو طواف ڪريان اي اعليٰ حضرت بندر ڪشي ڪرين ٿا منقبت غوثيه جي مجارا آپ ارشاد فرمائين ٿا جو ساري اقطاب جهان ڪرتي هين ڪعبي ڪا طواف. ساري اقطاب جهان ڪرتي هين ڪعبي ڪا طواف اور ڪعبه ڪرتا هي طواف در والا تيرا ڪعبو پنڊ طواف ڪري ٿو ڪنهن جو غوث اعظم محي الدين عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي در جو. اصل جي مجارا سمجهاڻي مڱي سين تي عمره ان کي چئجي ٿو جيڪو نفلي عبادت. هاڻي جيڪي عبادتون آهن، جيڪي عبادت، عبادت جي معنيٰ ڪو هي عربي ٻولي، اسلامي ٻولي، عبادت بندگي. اصل ۾ ميننگ يعني معنيٰ هي آهي اسان جنهن کي اسان جو پالڻهار مڃون ٿا، اسان جنهن کي رب مڃون ٿا، اسان جنهن کي خدا مڃون ٿا، اسان جنهن کي اسان جو مالڪ مڃون ٿا، ان کي ريزائڻ، ان کي راضي ڪرڻ. هاڻي رضامندي حاصل ڪري لا ڪري هڪڙو بندو الله جي عبادت ڪري ٿو. ان جي خوشنودي يعني رضامندي کي حاصل ڪري لا ڪري بندو ان جي عبادت ۽ ان جي بندگي ڪري. اصل ۾ سمجهجي ٿو جو تون نماز پڙهين، روزا رکين، زڪوات ادا ڪرين، حج ڪرين، عمرو ڪرين، طواف ڪرين، صفا مروه جي سعي، ميدان عرفات جي حاضري، ميدان مزدلفه جي حاضري، ميدان منيٰ جي حاضري وغيره وغيره جيڪي قرآن جي تلاوت، تسبيح، تهليل، ذڪر و اذڪار، خيرات، صدقات، جيڪي پڻ تون ڪنهن عبادت ڪرين ٿو، ان پٺيان مسلمان جي دل ۾ نيت ئي آهي جي ان کي خوش ڪيان، ان کي راضي ڪيان. ايتري لاء ڪري پيغمبر اسلام جو هڪڙو شتر آهي. پيغمبر اسلام جي هڪڙي حديث آهي. الله جو رسول صلي الله عليه وسلم ارشاد فرمائين ٿا جي انما الاعمال بالنيات. هي عمل، عمل جي معنيٰ جيڪو ۽ ڪم، جيڪو بندگي عبادت ڪريندا ان جو تمام دارومدار ڪوري مٿي آهي، نيت مٿي دارومدار آهي. آن جي دل جي خواهش مٿي دارومدار آهي. آن جي دل جي نيت اگر درست هوندي، دل جي نيت جي اسان هي جيڪي ڪاريان ۽ ڪم ڪريون ٿا مڙئي ان جي رضامندي لا ڪري ته پوء هڪڙو معمولي اگر ڪوئي ادا ڪيان، معمولي ڪوئي ڪم ڪيان، اگر هڪڙو گلاس ڪنهن کي پاڻي پيرائي ڏنا، هڪڙو گهونگهٽ ڪنهن کي اگر پاڻي پيرائي ڏنا، اگر ڪنهن سين مٺي ڳالهه ڪري ڏنا، اي دل ۾ رڳو نيت هي جو او مون ڪڏانو خوش ٿئي، الله جي قسم ۽ پهاڙ خيرات ڪريو تنهن ڪڏانو وڌاري اي بهتر هي جيڪو رب جي رضامندي لا ڪري، آن جي نيت اي هي جو ان کي خوش ڪري لا ڪري، اي عمل الله تعالي جي بارگاهه ۾ افضل عمل هي. ته هاڻي قرآن مجيد جي مختلف جڳهه مٿان ٻه آيتون جيڪو تلاوت ڪئي ويون. پهلو ان قرآن مجيد جي آيت جو ترجمو جي ميننگ ۽ معنيٰ کي سمجهو. الله تعالي قرآن مجيد جي بجاء ارشاد فرمايو ته وما خلقت الجن والانس الا ليعبدون. نرو هڪڙي قوم جن، جنات جنهن کي چئجي نه جن، هي قرآن جي معني ته آهي اي پڻ هڪڙي مخلوق آهي الله جي، ۽ ٻيو انس، انس جي معني انسان، هر مانو. قرآن ڪرو چئي ٿو ته وما خلقت الجن والانس يعني جن، قوم جن ۽ قوم انسان، آدم جي اولاد، هر مانوي، هر مين. الا ليعبدون الله چئي ٿو جنهن کي آئون پيدا ڪري لا ڪيو. اي انسانو! آن کي پيدا ڪري لا ڪيو. الا ليعبدون ايتري لا پيدا ڪيو آهي ۽ منهنجي بندگي ڪن. ۽ منهنجي بندگي ڪن. هاڻي بندگي کي سمجهايان ٿو. بندگي ڪوري ڪوري کي چوان ٿو، اهي سمجهايان ٿو. تنهن کان نانو بعد قرآن مجيد جي اهو آيت تلاوت ڪئي آهي جنهن ۾ حج جي سٻنڌي الله برابر ڪري ٿو. حج سٻنڌي. فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. هاڻي انهي ٻئين آيت کي اڄ مد نظر رکجي، سامني رکجي، ان مٿي وياکيا ڪيڻي، ان مٿي آ کي سمجهائڻو، ان مٿي واعظ ڪيڻي، ان مٿي ڀلامڻ ڪيڻي، ان مٿي اڄ جي تقرير، اڄ جو اسپيچ يا ليڪچر آنجي ان ۾ پيش ڪيڻو. قرآن مجيد جي پهلي آيت ۾ الله تعالي چئي ٿو وما خلقت الجن والانس الا ليعبدون. آن کي آئون ايتري لاء ڪري پيدا ڪيو آهي جو اوهين منهنجي عبادت ڪريو، منهنجي بندگي ڪريو، پوڄا ڪريو. تڏهن هاڻي پاڻ کي ائين ٿئي جو تڏهن الله چئي ٿو نه رهو، هي قرآن جو فيصلو آهي. هڪڙو مسلمان ويچاري جو ڀئي هي قرآن جو فيصلو آهي، قرآن مجيد جو ڪهڙو فيصلو آهي جو ڀئي الله تعاليٰ اسان کي جيڪو پيدا ڪيائين ايتري لاء ڪري پيدا ڪيائين جو جيڪو اسان ان جي پوڄا ڪريون، ان جي عبادت ڪريون، ان جي بندگي ڪريون. هاڻي اسلام جي ٻولي جي مجار جيڪو بندگي اي اسان کي جيڪو ڏني ۾ آوي اي اي ڪئي ته اسلام ۾ وڏي ۾ وڏي ان جي بندگي نه ياد نماز آهي برابر آهي پهلي نماز تي پٺي روزا آهن تي پٺي زڪوات تي پٺي حج پوء خيرات صدقات فطرات تسبيح، مالا، ذڪر، درود، اذڪار هي مڙئي ان جي بندگي آهي نه ته هاڻي ان جي ڊائريڪ معنيٰ ڳن لاء وينداسين ڊائريڪ ته ائين ٿئي جي الله اسان کي پيدا جيتري لاء ڪيائين جو ان جي ج مالا جهمپيون وٺون هاڻي ان جي مالا جهمپڻو ته رات ڏينهن ان ۾ جهون کڻي ڳنو سو ڏاڻي وارو هاڻي مالا نه هلندي. جڏهن الله چئي ٿو جا کي منهنجي بندگي لاء ڪري جا کي پيدا ڪيو آهي ته سو ڏاڻي واري جيڪو مالا هي ته جراء ۾ پوري ته ٿئي رهندي تڏهن هزار 2000 ڏاڻي واري تسبيح ڳني ئي رکي نه پوء ان ۾ پئي تسبيح الله هو الله هو الله هو يا الله يا الله يا الله. پوء اگر اي چيز هوئي نه نماز ان جي بندگي هوئي ته 24 ڪلاڪ جي هر مليٽ ۾ نماز فرض هوئي آمد. سمجهو ٿا؟ اگر الله تعالي اي مقصد بيان ڪيو هئين جا آن مٿي منهنجي بندگي جيڪو آهي ايتري لاء ڪري پيدا ڪيو آهي جو مون کي هما وقت ياد ڪريا ڪريو ته پوء وفادارو مسلمانو آن مون مٿي ان 24 ڪلاڪ جي بجاء صرف پنج وقت نماز پڙهي لاء فجر جو ٽائيم هيو 6:30 وڳي. 6:30 وڳي ۽ آئون مسجد ۾ ذرا داخل ٿياسين. ڪيتري رڪعتون ۽ صرف چار رڪعتون. چار رڪعتين ۾ آکي پڇان ٿو جي ڪيتري مليٽون لڳين. اري ميج ۾ جواني اهڙا آهن جو 2 منٽ ۾ پورو ڪري ته ٻاهر. ٻي انهي جي اهڙي ڪڇ ايڪسپريس. آ مون جهڙا 50 60 ورهين جا وهي انهي کي چار رڪعتين جي ۾ ذرا 5 منٽون لڳين. الله جا جيڪو مقبول ٻانها هئين ٿا انهي جي هر گهڙي نماز ۾. خير ٿي ته چار رڪعتين ۾ ٿيو معاملو پورو. هاڻي وري او ظهر ظهر يعني هيو ڏيڍ ٻه وڳي جو ٽائيم آهي. پوء 6:30 وٽان ڪري ني ڏيڍ وڳي سودي. پوء هاڻي بندگي. اگر نماز جو نامج ئي هوئي ته هما وقت تون ان جي عبادت ڪريا ڪر تون وچ ۾ ڇوٽ ڇاٽ ڪري لاء. پوء نماز ظهر ۾ 14 رڪعتون آهن. بنوا جوڳي جو 1:45 وڳي 1:45 وڳي ختم، 2 وڳي وٽانون ڪري نه هاڻي عصر آهي 5:45 وڳي، 2 وڳي وٽان ڪري 5:45 وڳي ڇوٽ ڪري لا. 5:45 وڳي عصر پڙهي گڙي هاڻي جن تاڻي سورج غروب ٿئي ٿو 7 وڳي ان تاڻي تو مٿي 7 رڪعتون صرف ڪن نماز فرض آهي اي 7 رڪعتون 7 منٽين ۾ پڙهي گڙي هاڻي 7 ني 10 وٽانون ڪري اني نماز عشاء 9 وڳي پڙهاندي تيان سودي 2 ڪلاڪ ڪيڏانهن ويني اني نماز عشاء 9 وڳي پڙهي گڙي ته رات ڀر جهوٽو. الله تعالي هوڏا ته قرآن ۾ چئي ٿو جو وما خلقت الجن والانس الا ليعبدون آئون توکي پيدا جيتري لاء ڪيو آهي جو تون منهنجي ج مالا جهمپيا ڪر نه ان جو نام مالا جهمپڻو ان جو نام عبادت نه آهي صرف نماز کي پڙهي گرڻو ان جو نام عبادت نه آهي اري زڪوات حج يا وغيره جيڪي عبادت ڪرڻ اي ته الله تعالي آکي مونکي ڪمپلسري ڏني. يعني اهڙا آرٽس ۽ انهي مٿي ڪمپلسري ته رکو نه نه ڪا ان ۾ ڀلي وڃي. الائي هي ته هاڻي هڪڙي وقت حج ئي ته ڪمپلسري ايترو باقي ان جي علاوه توکي ڇوٽ ڇاٽ آهن آرام سان سمهه آرام سان ويهه آرام سان ڌنڌو ڪر آرام سان ڪاروبار ڪر سفر ڪر حضر ۾ دوستي ۾ پنجي ۾ پرائي ۾ هر ۾ هر هڪڙي جڳهه مٿي رهه وڃ اچ وڃ ڪوئي مذهب جي پابندي ناهي. اري عبادت جي معنيٰ کي سمجهجاء الله تعاليٰ قرآن پاڪ جي مجار جيڪو ارشاد فرمائي جو وما خلقت الجن والانس الا ليعبدون عبادت جي معنيٰ اي آهي جو جن جن جڳهه تي هئين تون اگر توکي الله توفيق ڏني ني تون ڪو هڪ سيٽ کي حاصل ڪري گڙي ان سيٽ مٿي براجمان ٿيو آهين اگر تو وٽ ڪوئي ڌن آهي ان ڌن جو مالڪ بنيو آهين تون لک پتي هئين يا ابجا پتي هئين، تون شهنشاهه هئين يا هڪڙو گدا هئين، تون هڪڙو عالم هئين يا جاهل هئين، دنيا سفر ۾ هئين يا حضر جي مجارا، تنهائي ۾ تو جي گهريلو زندگي گذاريندو هئين يا عوام جي مجارا زندگي گذاريندو هئين، تو جي گهر جي پتني وٽي هئين يا عام ڪنهن عورتين وٽي تون هئين، ياد رک هما وقت هي تو جو هردي ۽ قلب آهن، ان ۾ منهنجو ڌيان رک جو آئون توکي نهاريان ٿو، ان انداز جي مجارا تنهنجي گفتگو ڪر، ان انداز ۾ تنهنجي اکين سان نهر، ان انداز ۾ ڪار وهنوار ڪر هر هڪڙي جي ساٿ ته آئون نهاريان ٿو. هاڻي نهاريان ٿو ته اهڙو ڪار وهنوار ڪر جو منهنجو نهرڻو، منهنجو کيڻو، منهنجو ٻولڻو، منهنجو هلڻو، منهنجو سڻڻو، منهنجو ڪم، منهنجو سو، هي مڙئي چيز او نهري ٿو ته آئون اهڙي ريتي ڪريان، سنڀلي نه ڪريان، جا ڪوئي اهڙو ڪم نه هئي جنهن ڪڏ آئون ناراض ٿيان. سمجهيا جي ٿو مدو؟ مذهب اسلام جي اسٽڊي ڪريو، اڀياس ڪريو، اسان کي قرآن مجيد جي مجر ڪهڙا ڪهڙا اونچو هڪڙو تعليم ڏني ۾ آيو جو وما خلقت الجن والانس الا ليعبدون. هاڻي هڪڙي درميان ۾ حوالي ۾ پيغمبر اسلام جي هڪ حديث سڻايان. حضرت امام غزالي رحمة الله عليه پنهنجي مڪتوبات جي مجر لکيو جنهن ڪتاب جو نام هي ڪيمياء سعادت. حضرت جي الله جو رسول ارشاد فرمايو جي جنت جي مجارا جنت ۾ ماڻهو نماز جي ڪثرت سين نئي وڃي. سمجهه ڀلا پوري ڌيان سين سمجهه ڪو لاج وري غلط فهمي ٿيندي جي تڏهن ته ٺيڪ ٿيو ڏرو ئي چياسين. وري جيڪو مسيت ۾. جي ان قول کي حضور جي فرمان کي گرهڻ ڪري جو. حضور چئي ٿا ته ڪثرت سان يعني وڌاري نماز پڙهي سان ماڻهو جنت ۾ نئي ويندي، سورڳ ۾ وزن نئي ويندي. اسلام مڃي ٿو جنت کي ته ان جو صلو ۽ سزا آهي جهنم. فرمائين ٿا ته ڪثرت سان نماز پڙهي سان ماڻهو جنت ۾ نئي ويندي. ڪثرت سان معنيٰ. اوار نوار اوار نوار جنهن نيرو تي نماز ۾ اڀو پيو. جنهن نيرو تي نماز ۾ اڀو پيو. الله جو رسول چين ٿا جي اي اوار نوار نماز پڙهڻ سان تون جنت ۾ نئي ويندين. خاص ۽ پرو آهي. جا هي حج لاء وڃو ته الله چئي ٿو. حج جو اگر حج جو ارادو ڪريو ٿا ته فمن فرض فيهن الحج، حج جو ارادو ڪيان، فلا رفث، فلا رفث سمجهه، قرآن مجيد جو فرمان آهي. آئون چوان ٿو جو ٿوري وار آن جي ذهن ۾ اگر ڪو هڪ ويچار هئن ان کي دور ڪريو، قرآني جيڪو پڻ آکي مون کي فرمان ڏني ۾ آيو اهي گرهڻ ڪريو. اسلام جي ان عقيدي، اسلام جي قانون ۽ اسلام جو جيڪي اسان کي ڏنيل ويچار اچار ان کي ذهن جي مجار نشين ڪريو. وفادارو! اسلام جيڪو پاڪيزه تعليم ڏني ان سين جنتاڻي اسان ذهن نشين ڪرينداسين. مسلمان ان سين پاڪيزه بندو ۽ اگر مسلمان پاڪيزه بنيو ان جي اطراف ۾ جيڪو وستو هوئي تي پڻ پاڪ ئي پاڪ هوندو. افسوس آهي اسان جي زندگي مٿي جو جڏهن اسان ان پاڪيزه جيڪو پڻ اسان کي ڏنيل آ اچاري قرآن مجيد جا پاڪيزه جيڪو ڏنيل آ اسان کي سد ويچاري انهي ڪنانون اسان دور رهياسين ۽ جڏهن دور رهياسين نه سمجهي سگهياسين ڪهڙي خبر دنيا جي قدورت اسان جي عمل جي مجارا ڳني گهڙو ايتري لاء سر محمد ڊاڪٽر اقبال ملڪ هندستان جو وڏي ۾ وڏو شاعر ٺهي ويو آهي اهو اسان کي برابر ڪنهن برو چئي ٿو جو وہ زماني ۾ معزز ٿي مسلمان هو ڪر. وہ زماني ۾ معزز ٿي مسلمان هو ڪر اور هم خوار هئين تاريخ قرآن هو. آيت جي حوالي سي چوان ٿو الله ائين نٿو چئي جائين حج ڪر لاء وڃو ته پهلو منهنجي ڪعبي جي آڳر آنجي سر کي ٽيڪي ڇڏي. نماز ان کي چواجي ٿي. مسلمان جي نماز ڪئي آهي هن سر کي پيشاني کي الله جي آڳر زمين مٿي ٽيڪي ڇڏي. الله چئي ٿو جي نماز پٺيان اڃا پهلي ٻئي چيزون ڏنيون آهن ان پکيء مٿي پڳ رک. ٻيا جيڪو پکي آهن انهي کي تي ڪري. فلا رفث، رفث جي معنيٰ ڪهڙو آهي؟ آء شارٽ ۾ ان جي ٿوري وياکيا هي آهي جو جيڪو غير عورتون ۽ غير عورتون ان مٿي نظر ڪيڻي يا بيجا ڪلام ڪيڻو ان ڪنانو پابندي ۾ رهي وڃي. فلا رفث جي هڪڙي ٻول ۾ ئي اسان کي ڇڻاء. غير عورت، غير عورت جي معنيٰ ڪهڙو؟ هر هڪڙو ماڻهو آهي ان جي ڀيڻ پڻ آهي. ان جي ماء، ان جي ڌيء، ان جي پتني آهن. ان کي مذهب جي ٻولي ۾ محرمات چواجي. محرمات جي معنيٰ، محرمات جي لغات ۾ عرض ٿئي ٿو جي ان سان نڪاح حرام آهن. ڀلا پتر کي ماء سان نڪاح جائز کري؟ ڀاء کي ڀيڻ سان نڪاح ڀلا جائز کري؟ ڌيء جي ساٿ پيء کي نڪاح جائز ڪر، ان کي محرمات چواجي. اري وفادارو! ڌيء ڌرم آ مٿي انتان ڀروسو ڪري ٿو ته پيء ڀيڻ جي يعني پنهنجي ڌيء جي ساٿ هوندو ته ان جي دل ۾ ناپاڪ ڪڏهن ڪوئي ويچار پڻ نه اچي. ماء ڀيريء ان اولاد جي دل جي مجارا ناپاڪ هڪڙو ڪوئي خيال ڪڏهن پيدا نه ٿيندو. دين و ڌرم تو مٿي ان باري ۾ وشواس رکين. افسوس آهي اڄ ان دنيا جي شيطاني جي مجارا ۽ ڪئي اخبارين جي مجارا اهڙا قصا نٿا ڏسو جو آئون ته چوان ٿو جو انسان نئين خطرناڪ جانورين ڪنان خراب ۽ خطرناڪ آهين جو جيڪو ڪئي ڪئي اخبارين جي مجارا اچي ٿو جو پنهنجي جنيتا ڌيرين جي ساٿ انهي نادان ۽ بلاتڪار ڪيو. جنهن مٿي ڌير اني ڌرم ڀاشا کي اري وشواس جنهن کي چواجي. الله وشواس ڪري ڏني جنهن وٽ آنو پنهنجي ڌي يا اهڙي ان جي ساٿ ڪوئي خرابي نه ٿيندي پر نادان ڪهڙا نوڙيا انسان جو پنهنجي ڌيرين جي ساٿ پڻ اهڙا اتياچار ٿيندا. قرآن مجيد جي ان سمجهو تعليم کي سمجهو فمن فرض فيهن الحج. فلا رفث، غير عورت، بس هي جيڪو آهي ان ۾ ته مذهب تو مٿي وشواس رکي، ماء، ڀيڻ، ڌيء، تون انهي ڀيرو جئين نه حج تي يا انهي تون ڀيرو جو نه گهر ۾ ماء، پتني، گهر واري، ڌيء ته مڙئي ڀيرا جئين ئي نه، هاڻي غير عورت معنيٰ بس ان سواء جيڪي عورت آهي مڙئي تو لاء غير ئي غير. هاڻي اسلام جي پابندي ڪرو آهي جو انهي جي سامهين هي نظر ڪيڻي يا بيجا ٻول انهي سان يعني گفتگو ڳالهه ٻولهه ڪيڻي هي منع آهي. فلا رفث ولا فسوق، هي ٻيو نمبر. ولا فسوق جي معنيٰ آهي جي ڪي پڻ اهڙو اچار پوء هيور عورت ناهي، ٻائي ماڻهو ناهي، ماڻهو ۾ ته وانڌو ناهي نه، مذهب کي پڇو ڀي ماڻهو آهيون اسان ڀيرا، ماڻهو ۾ ماڻهوء جي ساٿ وڃي ۾ سفر ڪري ۾ ويهڻ ۾ ڳالهه ٻولهه ۾ ڪي وانڌو ناهي، ها ماڻهو ماڻهو جي ساٿ گفتگو ڪري سگهي ٿو، نهري سگهي ٿو، برابر آهي، ڇتا مذهب اسلام جي پابندي ڪهڙي آهي ته ولا فسوق، ماڻهو جي سامهين پڻ اهڙو اچار نه ڪڍ جنهن جو دل نه ٻڌي. ماڻهو جي سامهين اهڙو تون ورتڻ نه ڪري جي ننڊو سهي. ننڊو سهي ايتري ڪهڙو خبر خبر ڪنهن کي هڪ اپ شبد ٻولو ته تنهنجو دل لکي. اپ شبد ٻولو اهڙو نه رهي جو زبان آهي زبان آهي. آء هڪڙو صرف مثال ڏيان ٿو جي اور ڪو هڪ پاڻ وٽ ائين سموهه ۾ ماڻهو اچي اچو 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 اسان جا ائين سر جا تاج آهيو. اسين جي اکين جي ٺنڊڪ ڪيو، ڀلين آيا ڀلي ڪر، نه رهي ٻول ڪهڙا. اچڻ واري جو دل پختا پختا ٿئي، پاس محبت به اور وڌارو جي نرو مون کي ڀلي ڪري چئي ٿو آيا ڀلين ڀلين، نه رهي جو ٻول نڪريو. هاڻي هاڻي جنڊڻ اچڻ وارو اچي تنهن کي هلي هلي هڙ سياڙي جهڙو منهن ڪري نه اچين ٿو ڪرو آهي. نه رهڙ ٻول ته نڪريا نه. نه سياڙو جناور الله جي مخلوق ناهي. سين ٻئي جو دل ڏکي. فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق. هاڻي نمبر تريون ولا جدال في الحج ولا جدال في الحج. الله چئي ٿو جي حج ادا ڪرڻو اهي ته نمبر تريون اهي جي جهڳڙو م ڪر. جدال جي معنيٰ جهڳڙو. جهڳڙو م ڪر. اي الله! وارن سين عادت آهي جي لڳ ڀڳ ويڙهاند ويٺو هوندو آهي. ڪو اهڙو وري خالي ناهي جنهن ۾ ڪيس نه هئي نه هلندو نه وڃي. منهنجي ته عادت آهي. نبي ماروي جهڙي عادت هئي. سي وري ڪڏهن ڪڏهن ڪي چوندا پيا هير ٻه چار مهينا ته مون تي ڪيس ناهي آ. ته توکي هروڀرو شوق آهي ڪيس ڪرائڻ هجي تو. وڙ ڪيس. قرآن ٿو چئي ته ولا جدال في الحج اگر حج الله جي بارگاھ ۾ قبول ڪرائڻو هو الله جي حضور ۾ منظر يعني مقبوليت جي منزل تي تو جي حج کي پڄائڻو هو ته الله چئي ٿو هني تري پکي مٿي پهلو قدم رکي نه اچ منهنجي بارگاھ پهلو ئي فلا رفث تو جي اکين کي پاڪ بناء تو جي زبان کي پاڪ بناء نمبر ٻيو جا تون معمولي ڪوئي پڻ اهڙو ورتڻ نه ڪر جنهن سين ڪنهن جو پڻ دل ڏکي. ۽ تريو نمبر جي مجارا اگر جهڳڙي جي عادت آهي ته جهڳڙو مه ڪر. هلو ائين ٿئي به آئون نه ٿو ڪريان. آئون جهڳڙي ڪندان ته هميشه پريا جي وانگر. مون کي جهڳڙو نه کپي. ٻيو ڪو به سامهين ڪريلا اچي ته وانڌو ناهي. اينٽ ڪا جواب پٿر سي. آء ڀلا دنيا جو شتر نٿو هلي، جي توکي ايٽ ڦيڳائي ته تون پوء پائڻو ڦيڳائجو. توکي جي ڪو هڪ ڏوهه گاريون ڏئي ته ايڪاندي ته تون ڏي. هي اسلام جو طريقو نه. سڻو هاڻي ترئي آيت جيڪو تلاوت ڪئي ان ۾ هي تعليم آهي. ترئي آيت تلاوت ڪئي آهي قرآن مجيد جي تري ٽوٽل آيتون تلاوت ڪيون. پهلي ڪيائين سوان وما خلقت الجن والانس الا ليعبدون. نمبر ٻيو فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. هاڻي ترئي آيت. وعباد الرحمٰن الذين يمشون علي الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. قرآن جي آيت ان ۾ ڪورو چئي ٿو الله وعباد الرحمٰن اسان چون ٿا نه اسان جا بندا آهيون چون ٿا نه بندا ڪنهن جا بندا آهيون؟ الله جا بندا آهن. ان جو هڪڙو صفاتي نام الله آهي نه هي ذاتي نام الله ذاتي نام صفاتي نام ٻيا نواڻو نواڻو صفاتي نام جي مجارا ٻه هڪڙا ٻيا نالا مشهور رحمان و رحيم آهن ان جو نام ہے رحمان و رحيم اور ان انداز ۾ الله تعالي قرآن ۾ فرمائي ٿو جو عباد الرحمان الله پياري ٻول ۾ آکي مون کي چئي ٿو جي اي رحمان جا بندا يعني الله ائين نٿو چئي جو آئون الله آهيان ۽ منهنجا بندا آهيو ها هي ته آهيون اسان چيو آهي لي اهو الله اسان کي ائين چئي ٿو گهڻي جڳهه تي چئي پيو. اسان ان کي رزاق مڃون ٿا ته رزاق جا بندا آهيون. اسان ان کي قهار و جبار مڃون ٿا ته ان جا بندا. رحمان و رحيم ته رحمان جا بندا آهيون ته ڪا الله ان پياري انداز ۾ چئي ٿو اي رحمان جا بندا. رحمان جو ميننگ ڪرو. رحمان آهي نه هي عربي ٻول آهي. رحمان جو ارٿ ڪرو. رحمان جو ارٿ هي جو هر هڪڙي چيز شيء مٿي ديا ڪري وارو. رحمان جو ارٿ ڪرو هر شيء مٿي ديا ۽ رحم ڪري وارو. ڪهڙو؟ ان کي مڃي تنهن مٿي رحم ڪري، اڌرمي ۽ نٿو مڃي تنهن مٿي رحم ڪري. ڪرو لڳي توهان کي هي دنيا جي ويچارا نٿو هلي اور ناستڪ ۽ ناستڪ جو اي گاڊ نه خدا نه ڀڳوان ايشور اي اهڙي ڪوئي چيز کي مڃي نه ناستڪ ۽ نه هي چوندا ميڙا آٽوميٽڪ پنڊ ٿي واه ميڙا پنڊ ٿي پوء تڏهن وسٽڻ ڪو پنڊ نٿي ٿي وس ڀئي پنڊئي ٿيندو هئي ته سج کي ڪيڏانهن ته هاڻ آڙ آوئي کپي، هميشه هيانء پيو اوڳي، ڪڏهن ته هيانء اوڳي نه وتاريو. هي قدرت جو جيڪو نظام آهي نه، جيڪو قدرت نظام هلائي ٿو، ان پرماڻي هي چيز آون جاون ٿيا. خير، اهي انهي کي منهنجي چوڻ سين ڪي انهي جي ذهن ۾ نه ويندو، هي ته دنيا ۾ هميشه ٿيندو. ناستڪ جيڪو آهي ناستڪ، اوهان کي چوان ٿو جي نه خدا مڃين ٿا، نه ايشور مڃين ٿا، نه گاڊ مڃين ٿا، نه مالڪ مڃين ٿا، نه خدا مڃين ٿا، انهي کي اوهان کي پڇان ٿو ته اولاد ڪير ڏي ٿو؟ انهي کي رزق ڪير ڏي ٿو؟ وسعت ڪير ڏي ٿو؟ مڙيو ڀلي مون کي نٿو مڃي، الله چئي ٿو جي منهنجي جيڪو پڻ. نه انسان کي رحم ڪري لاء تيار نه، الا ماشاءالله بعض جيڪو ڪرڻ وارا ڪري وٺن. حيا سودي ديا نه رحم نه انتقام نه بدلو ڳنهي نيج روندوس. هي هر هڪڙي انسان جي دل ۾ خواهش آهي ته آئون جو انتقام نه بدلو ڳنهندوس نه. وعباد الرحمان هاڻي سڻو ان بدلو. وعباد الرحمان الذين يمشون علي الارض هونا ڪيئن هلندا؟ ائين هلو جو ائين هلو ته هلڻو ته پوندو زمين مٿي تنهن وگر ته ائين آنجي زندگي هلي نه سگهندي. پڻ ائين هلو جو زمين کي پڻ ايذاء نه پڄي سگهي. اهڙي ارادي سان هلو ته زمين کي ايذاء نه پڄي سگهي. وعباد الرحمان الذين يمشون علي الارض هونا. هاڻي اهو ٿيو ته ڀئي جهڳڙو اسان کي مذهب چئي ٿو جي نه ڪريو پر هرون ڀرون ڪوئي اچي نه اسان کي بوٺڪي ٿو ڪرو ڪري ته پوء ائين ڪر. ايٽ ڪا جواب پٿر سي نه. ايٽ ڪا جواب پٿر سي نه. ڪرو چئي ٿو قرآن سڀ. وارو ان جو باغي آهي نه ان جو گنهگار. پر علاج ان جو سنديشو هڪڙو، ان جو پيغام هڪڙو نه ڏيڻ وارو ٻيو ڪو پيغام ڏي، اهو اپراڌي ناهي؟ ته قرآن مجيد جي مجر الله تعالي ارشاد فرمائي. نه بدلو ڪن نه تڏهن تون ان لاء ڪري سلامتي جون دعائون ڪر. هي توسين جهڳڙو ڪري، توسين وڙهي ته تون سلامتي. سلامتي جي دعا ٻئو منهن ۾ جا تڏهن نڪرندي جڏهن دل ۾ ديا هوندي. دل جي ويچار رحم دلي هوندي تڏهن تون ٻئي جي سلامتي لاء ڪري دعا مڱ. واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما اني توکي جنٽاڻي نورات ملي او انٽاڻي الله چئي ٿو جو منهنجي بارگاهه ۾ آسن مان. ڪري ڏني ته فجر، ظهر، عصر، مغرب، نشا باقي جا جيڪو ٽائيم آهي ان ٽائيم جي مجار آ تو جو ڌنڌو، بزنس، نوڪري، ڪاروبار، آرام، کيئڻ، پيئڻ، هلڻ چلڻ انهي مڙئي جي مجار آ هر چيز جو نظام ان انداز جي مجار آ گذار جو تو جو رب ان ڪرڻ خوش ٿي. ان جو نام هي الله جي عبادت، ان جو نام هي ان جي پوجا ۽ ان جو نام هي بندگي. عزيزان ملت اسلاميه! ايتري لاء ڪري مذهب اسلام جي مجار آهي مذهب اسلام ۾ اموڪ چيزين لاء ڪري اموڪ مهينا نڪي ڪم سي ڪم نرو 12 مهيني جي مجار آهي رمضان جو مهينو هڪڙو مهينو روزا اپواس ۽ هاڻي حيوان عالم لاء يعني اسان جي دين ڌرم جي پابندي ناهي روزو ڪنهن کي رکڻو ته ڀلي رکي سگهي ٿو پابندي ناهي پابندي ڪو ترڪ ڪرڻو آهي پاڻي نه پيئڻو کاڌو نه کائڻو ڪيئن نه. اها آن جو منهنجو روزو آهي. ڀلا الله وارن جو روزو ڪهڙو آهي؟ الله وارن جو روزو هر اويو جو روزو هي ٿو. بري نظر ڪيڻو ان ڪران پڻ پابندي ان جو روزو. اني ٻئي کي ڪهڙي ڪرڻي؟ گهڻي جڳهه تي اهڙو ڏٺو آهي. گهرين جي ۾ جرا سي ان جي نورو ديرو. ڇوڪري کي اي چپ ڪريو. ڪو باپا روزو رکيو آهي. اي باپا روزو رکيو آهي ته ڪورو آهي؟ چي هينئر ئي اٿي پوندا نه ته پوء اوهان کي وري ڪٽيندا. اي ڪٽيندا ته هاڻي ڇوڪرا ڏکو هلي نه روزو رکيو هلي روزو رکيو هلي يعني ڇورين جي ڪٽ کڻي ويو. ڪورو سمجهاڻو ڇورين لاء رکي آهي ڪي تو جي ان آتما کي شڌ ڪري لاء رکي آهي. تو جي ان روحانيت کي شڌ ڪري لاء ڪري رکي ڪوري لاء رکي آهي. ته ڪم سي ڪم ان 12 مهيني ۾ هڪڙو مهينو پابندي ڪم سي ڪم ڏني ۾ آئي. نماز 24 ڪلاڪ جي ان ڪناري جي مجار 5 وقتا ڏني ۾ آئي. زڪوات 12 مهيني جي مجار هڪڙي وقت تو وٺي الله تعالي هيڏي دولت ڏني اڍي ٽڪا ليکي ۽ غريبين کي ڏئي ڏي ڪم سي ڪم ان زندگي ۾ هڪڙي وقت حج فرض آهي. يا عمرو ادا ڪري لا ڪري جيڪو وڃي ٿا ته عمرو پاڻ هيور 40 50 هزار جيڪي نه لڳندا وڃن اهي هيڏا ممبئي ۾ نه ٿيندو، ڪلڪتا ۾ نه ٿيندو، مدراس ۾ نه ٿيندو، لنڊن ۾ نه ٿيندو، جرمن ۾ نه ٿيندو تڏهن خاص خدا سعودي عربيه سي سعودي عربيه جي مجار ڪوڪي جده هلي وڃي رياض هلي وڃي توهين نه ٿيندو خاص مڪي ۾ ويهڻو پوندو. ڪعبي وٽ مڪي ۾ پڻ ائين ناهي جو اوڏانهن وڃي ڪري ني اي سي واري هوٽل ۾ ويهي رهيو 4 ڏينهن آرام ڪري برابر اوجاڳ روا تنهن کي صاف ڪري ني هليو آيو تنهن سان عمرو نه ٿيندو. الله تعالي جي گهر جي اوڏانهن نزديڪ وڃي ڪري حاضري ڏيڻي پوندي ۽ هي ارڪان ڪهڻا پوندا ايتري لا ڪري جو تون هن دنيا جي مجارا گهرين جي مجارا توجي ريتي هرين تي ڦرين تي انهي تمام چيزين کي ترڪ ڪري نيريان تو اي بندا جو تون عبد دينار اهين يا عبدالله. سمجهيا عبد دينار، يعني تون دنيا جو بندو آهين، پئسي جو بندو آهين، تو جي آرام جو بندو آهين، راحت جو بندو آهين، کاڌي پيتي جو بندو آهين، يا منهنجي قول ۽ منهنجي امر جو بندو آهين؟ اور انٽاڻي ئي بندو چئي ٿو، ئي چئي نه وڃي ٿو، جيڪو آئون پهلو شڪر آنجي خدمت ۾ پيش ڪيو هجي، لبيڪ اللهم لبيڪ، آء مولا آئون تو جو بندو آهيان، حاضر آهيان تو وٽ، مولا تو جو بندو آهيان، حاضر آهيان. هيء مذهب اسلام جي مجارا بندگي، عبادت، پوڄا جي اصل ميننگ ۽ معنيٰ. عزيزان ملت اسلاميه! ايتري لاء ڪري آهيون تون بدڪار، گنهگار، سياهڪار، گناهن جا ڳٺڙا کڻي نه وڃو نه، گناهن جا انبار کڻي نه وڃو نه، ڪهڙي خبر الله تعاليٰ جي بارگاهه جي مجارا اهو راضي ٿئي يا نه ٿئي. آهن او ايتري لاء. اعليٰ حضرت چيو، جا آني دو يا ڊبو دو، اب تو تمهاري جانب. آني دو يا ڊبو دو يعني ۽ آنجي بارگاھ ۾ اچڻ ڏيو اسان جي ڪشتي کي يا ٻوڙي ڇڏيو، اها هاڻي آنجي مرضي. آني دو يا ڊبو دو، اب تو تمهاري جانب. ڪشتي تمهين پي ڇوڙي، لنگر اٺا ديا. ڪشتي هاڻي آنجي حاصري ڇڏي. اسان جي ڪشتي، هڪڙي مثال آهي ته اسان جي زندگي جي ڪشتي آن جي حوالي ڇڏئي آهي، آن جي آسري ڇڏئي آهي. چاهيو ته ان کي پار لڳايو، چاهيو ته ڪنهن کي هڪڙي سمجهو جي سمندر جي موجي جي مجارا ٻوڙي ڇڏيو، اها آن جي مرضي آهي. اسان هيانو لنگر هاڻي کڻي گهڻو آهي. اي الله ۽ ان جا رسول! اسان جي نيت آهي جان جي بارگاهه ۾ اچو، تان جي بارگاهه جي مجارا اسان جي ڪشتي ڪناري هن پار لڳي وڃي، هي اميد. بس هاڻي ڇيلي هڪڙي ٻول کي سڻي گهنو پوء تقرير وعظ کي اختتام مٿي ڏني. عمرو ادا ڪري لا ڪري وڃڻ وارا وڃن ٿا. حج سبندي حج ادا ڪري لا وڃن. ان سبندي حضرت امام جعفر صادق هي پيغمبر اسلام جا ڏوهترا هئا. پيغمبر اسلام محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جيڪو ٺهي ويو نه ان جا ڏوهترا حضرت امام جعفر صادق انهي کي سوال ڪري ۾ آيو ته حج ڪري لاء جيڪو ماڻهو وڃي ٿا نه اوڏا ارڪان جيڪي ادا ڪرين احرام ٻڌين اوڏا طواف ڪرين صفا مروه جي سعي مٿي جو مونڊن نه مڙئي ان کي چواجي عمرو يا ان کي چواجي حج. پوء اي الله قبول ڪين ڪه نه ڪين اي ڪين خبر. ها ته اميد کڻي نه وڃو ٿا نه اميد آهي نه ان جي طرف سي سرٽيفڪيٽ گهرو آهي ڪنهن حاجي وٽ سرٽيفڪيٽ آهي ايڏا ويٺا آهيو آکي پڇان مون وٽ آهي نه آئون ويو آهيان جي دوئنس سرٽيفڪيٽ مون وٽ آهي آهي ڪنهن وٽ نه امام جعفر صادق کي پڇيائين ته الله قبول ڪين اي خبر ڪين پئي. ته آواز ته اچي نه ٿو آسمان ۾ جن هجي، اي حاجيو آنجو حج قبول، اي معتمرو آنجو عمرو قبول. آء اهڙو آواز آيو آهي ڪنهن کي؟ حضرت امام جعفر صادق چين ٿا، جو قبول ٿئي تنهن جي. هيري گيرنٽي ني هيري نشاني. هاڻي ڪوڙو چيتان کي سڻي. هيانو جن ته الله جي گهر ۾ وڃن اوڏا. مهڻو، ڏيڍ مهڻو، ٻه مهڻا جيڪي لڳي نه پاڇو اچي. هانو وري آيو. هاڻي چين ٿا جو نيريو اي جيڪو ماڻهو آهن ان جي عادتي ۾ تبديلي آوي. ان جي عادت جيڪو ان ۾ ڦيرڦار ٿيو داخلا تن تي. جي ويو ٿي تيني عادت تو اهڙو جلد باز صراف ڳالهه ٿئي ته ۾ غصي ۾ اچي وڃي. نمج مج ماڻهو آهي غصي جو ايڏو بل ٻري جو ويٺو هوندو. هي جراڪ واري ڦيري ٿئي تنهن مهل ته اپڙي نڪري ويندو. هي قدرتي آهي ڀئي. گهڻا اهڙا غصي وارا ماڻهو آهن ته نه ته جراڪ ڦير ڦار ٿيو. ڇو ڪي چانهه ۾ جا کن وڌاري پئي وڃي ته پان کي لڳي جي هي ڪهڙي خبر آمريڪا اپڙي پيو آهي پورو ٿيو آهي. اهڙا غصي وارا. اري ڀئي چانهه ۾ جرا کن وڌاري پئي ته ڀئي ڪوڪ مرچي مصالحو وڌاري ته گهر ۾ ڌمال لڳي پئي. پاڪي ئي ٿي ته گهر جي مجار چوڪ اساڙو ڪيڪ اب جنهن جو ڪينگ نقصان گهر واري ڪري وڌي جنهن جو ڌمال. پوء ڇا ڪريون ته چئج ساڳ ۾ مرچي وڌاري پئي. هاء افسوس جراڪ مرچي وڌاري پئي وئي. نيريئين نه ٿو ساڳ ۾ جراڪ مرچي وڌاري پئي وئي. تو ۾ مڻي ٽني سي مصالحو ڀريو پيو اٿئي جو ڪڙو. ڪو هڪڙو ڪو پير صاحب آهي سو روحانيت حاصل ڪيو جنهن کي سنسڪرت جي مجارا تپسيا چئي روحاني حاصل ويٺا اهڙي ٺنڊي ڪڙڪڙ ٿي هئي تنهن جي مجارا بس ڪپڙا نه بس پنهنجو ڌيان ان جي ياد برابر پنهنجي ريت آڏو اورو مڙي انهي کي جيڪي ٽانڊا ڇوڙيو انهن ۾ تپ ڪيو انهي تپ گهڙو نه پوء ٽانڊا ٺري ويٺا هئا. هڪڙو ماڻهو ويچار ڪيو ويٺا جو ڏوهه ڏينهن ٿيا هي تپسيا ڪرين ته ڏوهه ڏينهن ٿيا روحانيت حاصل ڪرين نيريو ته خراب ٿو پورو هڪڙو ڪوڪ مذاقي هو ماڻهو هاڻي اهو مڙي ٺري ويٺو اچي ٿو پير صاحب اي فقير سائين سڀ جراڪ هي جيڪي آيا آهن ڄڻ هڪڙو ٽانڊو ڏيندا جا چل ٿو کائين بابا ٽانڊو ته ويلو آيو اٿو هاڻي ته مڙي اجي ويو جراڪ آهي هڪڙو جراڪ کپي بابا برابر اري باپا چا ٿو ڏانء اوجهي ويو آهي ني ان ۾ جا توکي جراڪ کپي ته ڪونه. نه نه هاڻي وڏا ماڻهو آهيو جراڪ ته ڏيو. ته جراڪ ڦير ٿي توکي چا ٿو سمجهين ٿو نٿو سمجهين نه ان ۾. ڇي ڀل ڀل جراڪ ته نيرو جراڪ. اري تي کنيو ٽنٽاڻي جيڪي ڏنڊو پيو هوس ڏنڊو کڻندڙ هو ڀڳو. ته ڌوڙي چا ٿو توکي ناهي نه اڃا جند کڻ. او پريان اٿي نه اي ڀل ڀل پيسا ٽانڊ اي ايتريو ڪيا ڪرو ٿيا چي تپسيا ڪئي ٿي چي ڪريجي چئي مڙي آگ نه ان جو سهن ڪيو ٿي چي او ته ٺري وئي مڙي آگ آنجي مغز ۾ پئي سي ته نه رو شعلا ماري آنجي مغز ۾ ڄڻ آهي نڪري باقي بعد جي ٺري وئي مڙي. امام جعفر صادق رضي الله تعالٰي عنه فيصلو ڪرين. چين ٿا جي هڪڙي ماڻهو جي مجارا نيرو پريورتن اگر ههڙو غصي وارو ڪو وري آيو ته نه اهڙو آڱي هاڻي ان کي نرم ڏسو ٿا جي ڳالهه ٻولهه ۾ نه ڪڏهن غصو اچي نه ڪڏهن ڪنهن مٿي کارو ٿئي نه غصو. ڪڍي نه نيري ڪا جيڪو نيري ته نه اٿو نه چوسي نه پوء ڦيڪائين جي ائين ايترو وڃي ٿو گي هن کي مکي چوس چوائي ٿو هاڻي ههڙا جيڪو هونئن انهي جو ٻوٽي مٿي نالو ڪڍي ڏس نه. وڏا وڏا جيڪي سنسٿائون آهن انهن جي ٻوٽي مٿي هن جو نالو ڪڏهن ڏسندا؟ اري هي ته ماڻهو ٻوهاري واري ۾ ڏسندا آهن. امام جعفر صادق چئي ٿا ته اگر ههڙو ڏسو پوء وري آيا هاڻي دلدار ڏسو ٿا چوڪس سمجهجا جنهن جو حج قبول ٿي ويندو. نماز لاء ڪڏهن ئي سر نه ٿي جهڪائين. اڄ همه وقت الله تعاليٰ جي بارگاهه جي مجال سجدار رشتي پئي چوڪس سمجهي وڃجا جنهن جو الله تعاليٰ عمرو اڏ حج ادا ڪب مطلب هي ته زندگي ۾ ڏيڍ ٻه مهيني ۾ پريورتن اچي ويو پريورتن پريورتن آيو ان جو حج قبول هي مقصد ان نيت گنين الله جي بارگاهه ۾ ويهجان. منهنجي ڇيلي نصيحت هيء، هي مقصد گني، اني هن رب جي دربار جي مجارا حاضري ڏجا جا مولا! آني دو يا دبو دو، اب تو تمهاري ڇاني، ڪشتي تمهين پي ڇوڙي، لنگر اٺا ديئي. مولا! اسان تنهنجي بارگاهه ۾ هر وقت گناهين جي مجارا لت پت آهيون، زندگي گناهين ۾ گذارئي، ڪئيڪ اپراڌ اني پاپين زندگي گذارئي آهي، ڪئيڪ کوٽو ٻوليا آهيون، ڪئيڪ اسان جي بد نظري ڪئي آهي، ڪئيڪ ڪنهن جو دل ڏکايو آهي. اي ارحم الراحمين! تنهنجي بارگاهه جي مجارا اچي ڪري رضم ڪريون ٿا جي بقيه جي زندگي اهڙي پاڪيزه گذري جنهن جو عهد ڪري لا ڪري الله جي بارگاهه ۾. هيء مذهب اسلام جو عمرو آهي نه هيء مذهب اسلام جو فريضو حج. حاضرين محترم! الله تعالي جي بارگاهه ۾ دعا ڪريو جي الله تعالي تمام جيڪي معتمر آهن. وڃڻ وارا جيڪو عمرو ادا ڪري الله تعالي انهي جي عمري کي قبول فرمائي ۽ رب تعالي انهي کي نيڪ توفيق عطا ڪري. الله تعالي انهي جي گناهين کي، ڀلين کي، خطائين کي معاف فرمائي. الله تعالي آنجي منهنجي خطائين ۽ گناهين کي معاف فرمائي. وڏي ۾ وڏي خاصيت گئي ڪال جي ڳالهه آهي برابر هنٽاڻي جو ڪال پروگرام پورو ٿيو. ابڙاسي تعلقي جي مجار وموٽي ۾ ڪال جشن هو مسجد جو. مسجد جو جشن الحمدلله اوڏانهن منهنجي حاضري هئي اوڏانهن آئون تقرير ڪرڻ لڳو اوڏانهن پڻ چيو آهي هر جڳهه مٿي چوان ٿو جي جنٽاڻي جنٽاڻي اسان جا اهم جيڪو ڪاريڪرم هئين ٿا يا اسان جا سمجهه اهم پرسنگ جيڪو هئين ٿا نه انهي پرسنگ ۾ نه ڪا اوهان کي پڇان ٿو عمرو ادا ڪرڻ لاء ڪير وڃي ٿو؟ مسلمان وڃي ٿا نه ان لاء ضروري آهي جي ائين نه اچي ۽ آئون اچي ڪري نه جمع ٿي پر اسان جي ان ڪڇ ڌرتي مٿي اسان کي گهرو آهي يا اگر پرسنگ هوئي مسلمان جو اي صرف مسلمان جو پرسنگ آهي نه اي ياڻي نه انهي جا ڪم ياڻي اي ان ڪڇ ڌرتي ۾ ناهي. الحمدلله اسان جي هندو باور پڻ او برابر آئون آيو هئي ان ٿي پهلا اچي ناظري ڏنو. کٻي ۾ کٻو ملائي ڪري اسان جي هر پرسنگ جي مجارا هي ايڪتا آهي، هي اسان جي مجارا محبت آهي. آئون ته ان پروردگار عالم جي بارگاهه جي مجارا مؤدبانه گذارش ڪريان ٿو جي اي مولا! دنيا جا ڪئميرا ته لڳيل آهن هي دنيا جا اسان کي هي تمام جيڪي ڪئميرو اتاري ٿو جي هي پرسنگ جي مجارا هيڏانهن هيڏانهن هي ويٺل آهي هيڏانهن هي ويٺل آهي هي ٻولاجي ٿو هي پر مولا تو جو ڪئميرو اسان مٿي لڳاء ان ڪڇ ڌرتي جي مجارا هي ايڪتا جو ڪئميرو الله ڪري جو جن تائين دنيا ۾ شايع ٿئي الله جي قسم دنيا جي مجارا اسان جي ڪڇ جي نامنا اڳ نهرو دنيا جي مجارا نمونو هتي هيور سڌريا ۽ آمريڪا وارا نه هي يورپ وارا هيور سڌريا آهن ڪا انهي کي پڇو بليڪ اينڊ وائيٽ جي الڳ الڳ انهي جي لائين نه هوندي هئي. ڪارا هڪڙي کورا، ڌورا ٻئي کورا. ڌورا ابيلا ۽ ڌوريا جيڪي يورپين چئو جي اهو ڪارا جيڪو جسم جا ڪارا هئا نه انهن کي اڌيڪار نه هئي جي ڌورين جي ڪيڏانهن لائين ۾ اچي سگهي پڇو ڍو هتي هي ڪاري کي گوري مٿي نه گوري کي ڪاري مٿي اري اسلام اسان کي پڌتي ڏني ساڙا 1400 ورهيه پهلا اي عمل ڪري واري هن ڌرتي مٿي ملڪ آهي ته ملڪ هندستان. ايتري لاء ڊاڪٽر اقبال چئي ٿو، ساري جهان سي اڇا هندوستا همارا، ساري جهان سي اڇا هندوستا همارا، هندي هي هم وطن هي ساري جهان. الله تعالي اسان جي هن حاضري کي قبول ڪري وما علينا الا البلاغ واخر دعوانا ان الحمد.